الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين، أما بعد. وعن عوف بن مالك رضي الله عنه قال، عوف بن مالک رضی اللہ عنہ گوشی، قال رسول الله صلى الله عليه وسلم، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، افترقت اليهود على 71 فرقة، یہودی 71 ٹولیا، 71 بہرا بہر بوتاں۔ فواحدة في الجنة وسبعون في النار، چہ آہانی تہا 70 بہر دوزہی و یکے جنتی۔ بزاں یک دینیا کہ آہاں گون آ دین توکا آ فرقہ فرقہ بوتاں، ٹولی ٹولی بوتاں، بہر بہر بوتاں، دورا دورا بوتاں، 71 بہرا بوتاں کہ چہ آہانی تہا جنتی یکے بیت و آدگہ درا دوزہیاں۔ وافترقت النصارى على 72 فرقة، ف71 في النار وواحدة في الجنة۔ او عیسائی نصارا 72 بہرا بہر بوتاں کہ چہ آہانی تہا 71 دوزہی و یکے جنتی۔ والذي نفس محمد بيده، اور پدا اللہ پیغمبرا گوشت کہ منا ہما ذات سوگندیں کہ محمدی جان ہمائی دستائیں، لتفترقن أمتي على 73 فرقة، منی امت 73 بہرا بہر بی، 73 ٹولی توکا بی۔ فواحدة في الجنة، چہ آہانی تہا یکے جنتی، و72 في النار، و آدگہ 72 بہر دوزہی۔ قيل يا رسول الله، گڑا جست کنگ بو کہ اے اللہ رسول، من هم، آ کجام آں کہ جنتی آں، کہ یک ٹولی آں، آ کجام آں؟ اللہ پیغمبرا فرمائینت، الجماعة، آ ہماہاں کہ جماعت ہمراہداریا کناں، مسلمانانی اجتماعیت ہمراہداریا کناں، آنی خیالداریا کناں۔ اور دگہ روایت توکا شرتر گشتا، اللہ پیغمبر فرمائینت، هم ما أنا عليه وأصحابي، آ ہماہاں کہ آ ہما چیز سرا باں کہ من و منی صحابہ ہماہانی سرا ایں۔ بزاں ہما طریقہ یا ہما طریقہ دینا زوراں کہ منی زورگا ایں، منی صحابہ زورگا ایں۔ بزاں چہ وحیا وتی دینا زوراں، چہ وتی جند ٹوٹلاں، چہ وتی جند فکراں، چہ وتی جند نیمگا چہ اڈ داتگیں و جوڑ کتگیں چیزاں آ دین نہ سمجھاں، بلکہ دینا چہ قرآنا زوراں، یا چہ منی فرمانانی زوراں، یا چہ منی صحابہانی زندگیا آہانی فہم مطابقا ہما وڑا زورنت، ہما جماعتیں کہ آ جنتی ایں، آئی علاوہ درا دوزہی آں۔ اور ما شما گندیں مرچی فقہی مذاہب لہتے ہستاں، اے فقہی مذاہب مردم بالعموم گوشت نہ کن کہ اشانی توکا شامل آں، پرچہ اے فقہی مذاہباں کہ فروعی مسائلانی سرا ہر یکی گوں دلیلا یک مسئلہ زورگا ایں و ہمائی سرا نشتہ۔ البتہ ہما مردم کہ آ زانت کہ منی فقہی مذہب ہما کہ ما اختیار کتا، چو کہ حنفی بی، شافعی بی، حنبلی بی، مالکی بی، اگر آ زان کہ ہمے فقہی مذہب مطابق کہ من روگایاں، اے مسئلہ توکا منی قول یا منی مذہب قول مرجوح ایں اور منی مخالف قول قوی ایں، آئی روایت کہ آ استدلال گی چاہاں منی خلافا آ شرتر و قوی تر و صحیح تراں، بلے انگتا نہ زورتے، گڑا بے شک یا بلاہیں خطر توکائیں۔ البتہ عموم کس گوشت نہ کن کہ حنفی و شافعی و مالکی و حنبلی ہر کہ وتا گوشی آ ہمے 72یں فرقہانی توکا شامل ایں، گوں اے غلطیں گپے بی۔ بلے اے وڑیں جاگہاں مردم پدا ہما فرقہ بندی حدا وتا مہ با، یعنی فقہی مذاہبانی مطلب اشیں یک مسئلہ کہ یکیں مسئلہ سرا دوئیں چہ یکیں جاگہا دلیل زوراں، ہر یکے دلیلے ہا، ہر یکے، انچو کہ ما مثال پیش کنیں کہ دو صحابی تاں، دوئیں وقتے کہ سفرا شتاں، دوئیناں نماز، آپ ندی، گڑا تیمم اش کت و نماز اش کو۔ تیمم ءَ رند کمکے دیمترا شتاں تاں آپے ہا۔ نوں یک صحابی ءَ گو کہ تننگا آ نماز کہ ما ہنو پہ تیمم کتا، آ نماز وقت نشتا، پمشا ما آپ دیتا، نوں ما دز نماز گرین و دوبارہ وتی نمازا کنیں۔ آ دومی صحابی ءَ گو کہ نہ، پرچہ کہ مئے سرا یک فرضے ہستا، آ فرض ما ادا کو اور ہما طریقہ کہ مارا اللہ ءِ پیغمبر ءَ گوشتا کہ آپ سرا دزماز بگرے، آپ نوں تیمم بکنے، تو تی نماز ءَ بکنے۔ نوں یک فرضے کہ ما ادا کتا، آ پدا مئے سرا چون کے؟ یعنی مسئلہ یکینے۔ ای دوئیں شتاں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ یک یگوئے اللہ ءِ رسول، من وتی نماز پدا کتا، من آپ دیتا، من چارتا وہد انگا ہستیں۔ اور دومی ءَ گو من سمجھتا کہ ما وتی فرض ادا کتا، منی پدا نہ کناں۔ اللہ ءِ پیغمبر ءَ ہما مردم ءَ کہ آئی بیر نہ ترینت وتی نماز، آہی ءَ گوشتی کہ تو حق ءِ سرا ئے۔ اور آ دومی ءَ کہ دوبارہ دزماز گپت و نماز کو، آئی ءَ گوشتی اللہ ترا دوبر مز بھی دیا۔ یعنی مسئلہ حق ہما ہا کہ آئی گوشتگا کہ یک فرضے آئی ادا کتو دوبارہ اسرا نیے۔ و دومی ءَ ای اجتہادی مسائل ہمے وڑاں۔ فقہی مذاہبانی بنیاد حنفی، شافعی، مالکی، حنبلی یا وغیرہ باں، ایشانی بنیاد ہمے وڑیں فروعی مسائلانی سرا ایں۔ پدا رندا مذہب جوڑ بوتگاں تو ہمے شکل لہتے مردماں داتگاں کہ تعصب ءِ انتہا ءَ شتگاں، چہ وتا یکیا دومی مذہب ءِ باز ہنچیں ہا کہ تکفیر اش کتا، لہتے گوشتہ شانی گوما نکاح مکنے، شانی پشتا نماز مکنے۔ اے بے شک سکیں خطرناکیں حکمے، ایشی ءَ خطرہ ہست کہ آ ہمشانی توکا شامل بہ بی، اللہ مارا بہ بچارنا۔ بلے عمومی طورا مردم فقہی مذاہباں اے رد توکا آورت نہ کن کہ انچو من پیسرا گو فقہی مذہب اجتہادی مسائلانی توکا، فروعی مسائلانی توکا پہ دلیل یک چیزے اجتہاد کن، ءُ دومی ہم دلیلی زوریت تو یک اجتہادے کن۔ البتہ لازم چی دوئینانی توکا، دوئیں گپانی توکا پدا یکے چہ حقا نزدیکتر بی۔ مردم ہمے ٹیم با گڑا ہما مسئلہ کہ بہتر و شرتر و دلیل و حقا نزدیکتر سمجھی ہمائی بزوری۔ واللہ اعلم و جزاکم اللہ خیرا۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل توفیق بدن۔